سارے مٹھے دوست ڄاݨدن انہاں کوں، سرائیکی نال وابستہ جیڑھے ہن، عبدالرزاق زاہد صاحب سئیں۔ ایں توں پہلے خوش آمدید سئیں، تشریف گھن آئے سئیں۔ دوستاں واسطے کوئی بڑی خوبصورت جئی شاعری۔ جی ننکانی صاحب، تہاݙیاں محبتاں، تہاݙا پیار۔ کہ غزل دے کجھ شعر کہ بادشاہیں دے نال نئیں ٹردا۔ نیک ناویں دے نال نئیں ٹردا۔ بادشاہیں دے نال۔ بادشاہیں دے نال نئیں ٹردا۔ نیک ناویں دے نال نئیں ٹردا۔ میں بھراویں توں ڈھیر سوہݨا ہاں، میں بھراویں دے نال نئیں ٹردا۔ اچھا ہے بھائی۔ میں بھراویں توں ڈھیر سوہݨا ہاں، میں بھراویں دے نال نئیں ٹردا۔ میں قبیلے دا پہلا باغی ہاں، میں خداویں دے نال نئیں ٹردا۔ میں قبیلے دا پہلا باغی ہاں، میں خداویں دے نال نئیں ٹردا۔ میں اپݨے پیریں تے آپ ٹردا ہاں، میں ہواویں دے نال نئیں ٹردا۔ اور توڑے زاہد ہاں رند طبیعت ہے، توڑے زاہد ہاں رند طبیعت ہے، پارساویں دے نال نئیں ٹردا، نیک ناویں دے نال نئیں ٹردا، بادشاہیں دے نال نئیں ٹردا۔ میں بھراویں توں ڈھیر سوہݨا ہاں، میں بھراویں دے نال نئیں ٹردا۔ اور سلیم نتکانی سئیں دی نذر جناب، دل پریشاں ہے کیا دے پاروں، خیر ہووے خدا دے پاروں۔ اچھا ہے بھائی، واہ، واہ۔ دل پریشاں ہے کیا دے پاروں، خیر ہووے خدا دے پاروں۔ توں تاں خود وی مسیحا ہاویں، اپݨے ہتھیں شفا دے پاروں۔ اچھا ہے بھائی، واہ، واہ۔ توں تاں خود وی مسیحا ہاویں، واہ۔ اپݨے ہتھیں شفا دے پاروں۔ تیݙی نگری تے لڳدا تیݙا، بیمار مر ڳئے دوا دے پاروں۔ اچھا بھائی، واہ، واہ۔ تیݙی نگری تے لڳدا تیݙا، بیمار مر ڳئے دوا دے پاروں۔ واہ۔ نین تیݙو تکیندے رہ ڳئے، نین تیݙو تکیندے رہ ڳئے، یار تیݙی ادا دے پاروں۔ اور راشد صاحب کہ دشمنی دی دیوار ڈل ڳئی۔ اچھا بھائی، واہ واہ۔ دشمنی دی دیوار ڈل ڳئی، دوستیں دی دعا دے پاروں۔ اچھا بھائی، واہ واہ۔ دشمنی دی دیوار ڈل ڳئی، واہ واہ۔ دوستیں دی دعا دے پاروں۔ آواز ݙیندی ہے ابن آدم، بنت حوا ردا دے پاروں۔ اچھا بھائی، واہ واہ۔ آواز ݙیندی ہے ابن آدم، بنت حوا ردا دے پاروں۔ ݙکھا ہاں زاہد کوئی جلوہ آکھیس، ݙکھا ہاں زاہد کوئی جلوہ آکھیس، طور سڑ ڳئے الا دے پاروں۔ خیر ہووے خدا دے پاروں، دل پریشاں ہے کیا دے پاروں۔ صاحب جی، صاحب جی۔ دل بتیں دا طلبگار ہے صاحب جی۔ صاحب جی، واہ، اچھا ہے بھائی، واہ۔ سر تے اسمان دا بار ہے صاحب جی۔ واہ، واہ، اچھا ہے بھائی، واہ۔ دل بتیں دا طلبگار ہے صاحب جی۔ سر تے اسمان دا بار ہے صاحب جی۔ اے جتی نی مسافت میݙی جھوک دی۔ اے جتی نی مسافت میݙی جھوک دی، ست سمندریں دے بس پار ہے صاحب جی۔ دل بتیں دا طلبگار ہے صاحب جی۔ جی سئیں، مہربانی جناب۔ دوبارہ پڑھو، واہ واہ۔ اے جتی نی مسافت میݙی جھوک دی، ست سمندریں دے بس پار ہے صاحب جی۔ اور دل بتیں دا طلبگار ہے صاحب جی۔ کون کوڑے رواج کوں سمجھے، کون ساݙے مزاج کوں سمجھے۔ کون کوڑے رواج کوں سمجھے، کون ساݙے مزاج کوں سمجھے۔ پیرو راݨے ہیں سر دا اوچھݨ نئیں، کون حاکم دے راج کوں سمجھے۔ اچھا بھائی، واہ واہ۔ پیرو راݨے ہیں سر دا اوچھݨ نئیں، واہ واہ۔ کون حاکم دے راج کوں سمجھے۔ سر سودی ردا ہے وکدی۔ سر سودھی ردا ہے وکدی پئی۔ سر سودھی ردا ہے وکدی پئی، کون حوا دی لاج کوں سمجھے۔ اور تیݙے ٻاجھوں جہان تے زاہد، تیݙے ٻاجھوں جہان تے زاہد، کون تیݙے متھاج کوں سمجھے۔ اچھا ہے بھائی، واہ۔ کون کوڑے رواج کوں سمجھے، کون ساݙے مزاج کوں سمجھے۔ کیا بات ہے، بہت اچھا۔ واہ، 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 واہ۔ کیا کہنے، کیا کہنے۔ ݙکھاؤ تہاݙا چیک۔